السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اساں اڄ ہیں ٹائم چونسے دے امب دے نال موجود سے۔ اڄ اوندے اساں بڑا زبردست پھلیا پئے اتھاں تے اساں ناظرین کوں ݙکھاؤں جو جھوبے امبیں دے کیویں لڑکے کھڑے ہوندن۔ آؤ تہاکوں اڄ جھوبے لڑکدے ہوئے ݙکھیندے سے امبیں دے، چونسے امب دے، جیں کوں سرائیکی دے ثمر آہدے سے۔ اے سئیں ساݙا پیارا پتر شہزیب احمد صاحب ساݙے نال ودن تے نال ساݙی پیاری دھی مہک شہزادی وی ساݙے کٹھے ودن۔ امب ہک لدھے ساکوں پکا، ہتھ چئی کھڑی ہے مہک بی بی۔ تے جام شہزیب احمد صاحب امب دے نال لڑے کھڑن۔ تے اے ݙیکھو ناظرین جھوبے ہن۔ کوئی ݙکھیندے پئے سے محمود چونسا، اینکوں سݙیندن محمود چونسا۔ بڑا موٹا امب ہوندے ایندا۔ اے ناظرین ݙیکھو، بڑا زبردست امب ہے، ٻہوں موٹا امب ہے تے کھاوݨ وچ بڑا لذیذ ہے۔ ایندا ناں ہے محمود چونسا تے ٻہوں پیارا امب ہے۔ اے ݙیکھو سئیں جھوبے لڑکے ہوئے۔ ناظرین کوں اساں ݙکھیندے پئے سے HKTV 70 دے منظر تے۔ HKTV 70۔